زكايدو كوينات بهصوص دون كبلا صاويت قريب سلام طعنا باللي زخبركم تملكتنا كاب اي تي في مدب قنقوا تغرنيا علتاو معد زينا كاب ساعه جميرو ناباهم كبليو معد زينا نمرحو نازريت بريو حبيركم كصنيحه فلما حصر سيناتات قدماي منستر دكتور ابي احمد مس جنرال دبوب السودان اكول كوركوش تزاتيوم اتوم قدماي منستر اب محبراو مرخب ገጾም ከምዝ ገለጽዎ ሎሚ ንግሆ ምስ جنرال دبوب السودان اكول كوركوش تلازيبنا يلوم أبزتهم دما أب مبرق أفريقيا سلام اللمعاتن من رقات حبراو تلميذ هذا من بارو قليتهم بأف جوباء بيت مخر فيدريشن أجنيو تشاجر سمرحل أوخ منجستي أب جنيفا بسال زلو مبل حدميتن 4 تنجوباء حبرات بارلمانات عالم يساتفالهم اتجوباء دبلوماسي بارلمان سلامن من رد عند المهنات زبل مري حساب زلوكم زخونه دما تغليطيوم اتجوباء كساب 27 مغابيت 24 اقطاطر اوروبيان كمزنح تحبيروم حبرسب أب غوسغواس تمرتين ولدو لعشران حدن بيليون بر حاجز كمز جبره منيستر تمرتي أفليتوم حبرسب بزجبرو حاجز دما ببركابيات تمرتي من محياش التوتات تمرتي ناي من ملاء سراحن ناتوجن خمسخونه أبت منيستر حلاف الديسك بروجرامات تمرتن من محياش ريتن تاي جرما قليتوم بزد ما 14 شح أبيات تمرتي 5 تسجنوا اتهم حلافين فانا برودكاستينج كوربريت تزاريبوم كابزبتو السخيل على 11 حدشت أبيات تمرتي كم زت هانت أفليتهم تجوس قواس درجات أبيات تمرتي ممحياش استواصلنا بركته كم زخنا بمحبر أبزغز الحموش عمتات للحمسة شح أبيات تمرتي حدثات كم زجبر لهم أبرهم حبر السب بقلبات بعينة جنزبن زجبر حجز أنا خيرون كأتصلون صويعم أبدي سابا زقت انزلهم قرات إلكتريك هزبي بتعقستي نكتبات حاتيتهم اتم قرات بمخنيات سرحتي مزوار مسمر إلكتريك تفتر خمسخونه قلقالوت إلكتريك إثيوبيا فليتولهم اتسرحتين تفتم لعلتن قاقان مقبار كامون حادقان كيقاتم أبتهم كبابتات قرب حيل إلكتريك وقارت بمقبار ملو بملو ويون حال حاليفو نستوسنو ساعتاتي قارت كمزلو تقلقالوت قليتولهم هزبين هزي بمجنزاب زقات امزلو مقرات إلكتريك بتعقستن خطبا حاتيتيوم مار زينا نقطر إحزر ما بزرزرنا بنريهم قدايات كنحلف نلوم زبن مرها قبر حملو أسر زخون فلستات بتنقاق يدالو مهلوم قدماي منيستر أبي أحمد تزاريبوم حبر السب تخلا فلسي نزوتره بممزو لمعات فلسي نخصفاح فاح مخالوون تاقليجيوم نزأبساب أزمرو موسي جيتاتشو علمو مرها قبري حملو أي أسر شفانا قراب نوسخ ممزو حبريتاتاتي ملاختوم تمرها قبري زفتورو سفيح دليتون بالمعاتي فلستات من غقاح فتيريو بافيت لي كتما نواري بزو جنزابي النبرو قدم قبل نباري كتما بزو حق نزابي نبرون حزقنا ناي كتما سب جنزابن دليتون وسخيو بزعب حملو أسر كام ميديان كام منقست بالسمعو فلتأتي مثلني دليتهم زوسعة بمقانو دما ربحوون اتسب تردي ويو لو تقلو أب كتما أداما نتكبابي مسارت زجبرة 8 مليون فلسطات نمتكال سرحتي قدم مدلواتي وقنو مهلاهم من محدار تا كتما قليص اللهم عند أداما كتما جيت أبيوش يالون يمنجست على أب كتما أداما طابعات ملمع فلسطات اللونا منجستاو ألو نايولك ألو بمايكرو توديبهم زسرحو طابعات فلسلونا لو زبن أستا 8 مليون فلسطات نمدلاو أب منقصاص نركب نمجبنت زجلجلو حملواي فلسطات أب ملمع عينا نركب كال كبابنان كتمانان كم تعزبو
زريو أخرانات سلازخنا نزوم أخرانات دما بفلسات كنشفنو ملنا نعو تباهلو زدالو فلسات أقرابون علونا مالتيو بحملواي أسر كبابيوم زشفنو تغماتو تا كتماون نتمرها قبري كلو كتقبرو زقبا بزعبا مخانو يلعلوم نيا هين جرينري لمعلومات يتنساسانو يعني نحنا نزح حملواي أسر نملمع زتبقسنا بقداماي مينيستر أبي أحمد مرها قبري حملواي أسر نخسرح انت وجه جميرنا إنا زي حملواي كبابي بحبرة سب نبرتي زخبابيو لميعو كالوتوون كمزي انت الزلمعو بعلو اتحبرة سب تربحي خونيو إلى يحسب كمانا لمدي بموساد انت تلمعزو الملختي كحلف دل علمن إيانا وطيالو يقلوبال وارم من لو نعلم إذا تنقزلو لوطي كباب أير النبلو موقت بحفشا أبها قرنا كمون أب علم زسكفيه خوين زلو سلازي كمزيوم عين السرحتي عملو أسر بإنيشيتيف منقسي أنفت تغميتيو نحناون نزي حملوي قرنا يوينا قدماي منستر أبي أحمد أم محبراو متأسسار قصهم بزم محلالفو وملختيون سراحتي حملواي أسر إثيوبيا فلسطات كام متكال بتوستاخي زلو أقراباتن بزحا هيوتن محبحاب زملكت مخانو على علوم تم قدماي منستر وسيخمون نايلوم زبن اوان تخلافلسي يقارب بمهلاو فلسطات بلعل كنتات يلمعو كم زلوون أفليطوم ኢትዮጵያ ንዓበየ ዝኸይድ ዘሎ ቁልጡፍ ቁጠባኣ ምስ ዘለዋ ድሌት ወደብ ንምጥዓም ምስ ጎረባብቲ ሃገራት ቀይሕ ባሕሪ ተወሰኽቲ ኣማራፅታት ልምዓት ወደብ ንምርካብ እናሰርሐት ከም ትርከብ ሚኒስትር ዴኤታ ጉዳያት ወፃኢ ኣምባሳደር ምስጋኑ ኣረጋ ገሊጾም። ሪፖርተርና ሰለሞን ሃይለ ኢየሱስ ምስቶም ሚኒስትር ዴኤታ ጻንሒት ገይርሎ በርሂ ብርሃነ ከም ዝሰጋርቦ እዩ። ምስ ኢቲቪ ጻንሒት ዝነበሮም ሚኒስትር ዴኤታ ጉዳይ ወፃኢ ኣምባሳደር ምስጋኑ ኣርጋ ኢትዮጵያ نعبي مس زمص زلو حفشاوي قطبا زطعام دليت غلغالوت ودب نمملا ممارتي لمعات ودب نمركاب الناسرحت كمتركب ابرهيم الله በሶማሌ ላንድ ወይም በጅቡቲ ላይ ያተኮረ ብቻ ሳይሆን ሌሎቹም ኣብ ሶማሊላንድ ወይ ድማ ጅቡቲ ጥራሕ ዘተኮረ ከይኮነስ ኣብ ካልእውን ተረባሕቲ ብዝገብር መልክዑ ኣብ ሂብካ መቕባል ዝተደረኹ ስራሕቲ ልምዓት ወደብ ምስ ጎረባብትና ክንሰርሕ ኢና ኣብ ሓደ ወይ ክልተ ወደብ ጥራሕ ዝተመስረተ ቁጠባ ኣይኮነን ኢትዮጵያ ገፋሕ ሃገር እያ ብሰሜን የድልያ ብወገን ደቡብ ምብራቅ የድልያዩ ብምብራቅ እውን የድልያዩ ኢትዮጵያ ኣብ ልምዓት ወደብ ምስ ሶማሊላንድ ጥራሕ ከይኮነስ ምስ ደቡብ ሱዳን ኣብ ምልማዕ ኮሪደር ላሙ ክትሰርሕ ከምትደሊ ዘብርሁ እቶም ሚኒስትር ዴኤታ ብወገን ጅቡቲ እትግልገለሉ ዘላ ወደብ እውን ዘበናውን ስልጡን ክኸውን ቀጸልቲ ስራሕቲ ከምተካይድ ገሊጾም እዮም እና ከሌሎችም ከደቡብ ሱዳንም ጋር እንደ አውትሌት ሆነን ልናገለግል እንችላለን مسكالوت مالت مس دبوب سودان كم موصي بري كوينا كنغلغل نخيلنا كوريدر لامو كلمع ندلينا سلازي اب سومالي لاند طرح نصيل نايكونن ناسرحنا نركب مس جيبوتي زلوون زبناون قلطفون نمغباريو دليتنا كلتين هاغرات تربحتي بزغبر ملكوم ادلاي كخون كلو توسختو دباتنا يملمع استراتيجي حيزناينا نسرح اتكرنا من سرا سايهون ከጅቡቲ ጋር ያለውንም ዘመናዊ ማድረግ ኢትዮጵያ ኣብ ምብራቅ አፍሪካ ይኹን ቀርና አፍሪካ ዝተረጋገ ዞባዊ ኩነታት እንምፍጣር እና ከያደቶ ዝመጸት አበርክቶ ሕዝውን እናቀጸለ ይረከብ ከም መብርሂ አምባሳደር ምስጋኑ አርጋ በጋራ ተጠቃሚነት በመልካም ጉርብትና በአጋርነት ላይ የተመሰረተ የውጭ ግንኙነት ፖሊሲ ኣብ ሓበራዊ ተረባሕነት ሰናይ ጉርብትናን ኣብ ምሕዝነትን ዝተመስረተዩ ናይ ርክብ ወጻኢ ፖሊሲና ስለዚህ ጎረባብትና እናነደዳ አየእትወናን ኢልና ዝረአና ይኮናን መስዋዕቲ ህይወት ዝተኸፈሎ ስራሕ ምውሓስ ሰላም ሰሪሕና ኢና ኣብ ሱዳን ኣብ ግዛኣት አብዬ ዳርፉር ኣብ ደቡብ ሱዳን ክሳብ ሕዚ ዓብይ አበርክቶ እናፈጸምና ኢና ንርከብ ናብ ሶማሊያ እንትናኣቱ ሶማሊያ ዝፈራረሰት ሃገር ኮይና معندرت استفلاليو مخررتي ጉጅለታት ራዕዲያ ነራ ኣብዚ ኢትዮጵያ ብባዕላን ኣብ ጽላል ሕብረት አፍሪቃ ኮይና ሰላም ምርግጋጽ ተከባቢ ካብ መخررቲ ብምጽራይ ጽንፍ ዝሓዙ ኃይልታት ጎልቢቶም ከይወጹ ብምግባር ንህዝቢ ሶማሊያ ብደም ዝተኸፈለ መስዋዕትነት እናኸፈለት ጸኒሓ ለሶማሊያ ህዝብ በደም የተከፈለ
ጎረባብቲ ሃገራት በኃይል ኤሌክትሪክ እና ተኣሳሰረት ዘላ ኢትዮጵያ በር ባሕርና ምርካብ ስምምዕ ወሃቢ ጥራይ ከይትኸውን ዝገብራዩ ክብሉ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኢትዮጵያ ዝውክሉ ኣምባሳደራት ገሊጾም ሕቶ በር ባሕሪ ኢትዮጵያ ህዝብታት አፍሪካ ተሓባቢሮም ንኽዓብዩ ዕድል ዝፈጥር ምዃኑ ድማ ተገሊጹሎም ንብረተይ ተሆነ ሰናዲእዎሎ ሙሉ ብርሃን ግርማይ ኢትዮጵያ ልዕሊ 120 ሚልዮን ህዝቢ ዘለዋ ዓባይ ሃገር እያ እዚ ድማ ኣብ ምብራቕ ኣፍሪካ ንዘነፁ ወደባት ዝለዓለ እጃም ከም ዘለዋ ተጊራ ንኽትውሰድ ኣኽኢልዋ እዩ ወደቦች በአብዛኛው የሚያተኩሩት ወደባት መብዛሕትኡ እዋን ኣብ ዕዳጋ ኢትዮጵያ ጠመትኦም ይገብሩ ብዙሕ ህዝቢ እዩ ዘለና ኣብ ዙርያ ቀይሕ ባሕርን ህንዲ ውቅያኖስን መብዛሕትኡ እዋን ናብ ኢትዮጵያ ዝኣቱ ይበዝሕ ስለዚ ረብሓ ኢትዮጵያ በአግባቡ ከኽብር ዝኽእል መንገዲ የድሊ ብርክን ናይ ዝበሉ ሃገራት ድሌት ማዕረፍ ዝኾነ ቀይሕ ባሕሪ ንኢትዮጵያ ከም ዘለያን ጉዳይ ህልውና ከም ዝኾነ ይግለጽ እዩ በቅርበት ቀይ ባህር አለ ገልፍ ኦፍ ኤደን አለ ኣብ ቀረባ ቀይሕ ባሕሪ ኣሎ ጎልፍ ኦፍ ኤደን ኣሎ ናብ ላዕሊ ድማ በብል መንደብ ኣሎ እዚ ኣቀማምጣ ኣብዚ ሕዚ እዋን ንብዙሓት መተሓላለፊ እዩ ኣብ ውሽጢ እዚኦም ዝሓልፉ እዚ ድማ ንኢትዮጵያ እንታይ ማለት እዩ እንትንብል ኢትዮጵያ 95 ሚእታዊ ፍሰት ንግዳ ብቀይሕ ባሕሪ ኣተሳለጥ ቀዳማይ ሚኒስትር ከም ዝገለጽዎ ኣባይን ቀይሕ ባሕሪን ንኢትዮጵያ ጉዳይ ህልውና እዮም ስለዚ እዚ ጉዳይ ምንባርን ዘይምንባርን እዩ ማለት ይካል ሕቶ በር ባሕሪ ኢትዮጵያ ህዝብታት አፍሪካ ተሓባቢሮም ንኽዓብዩ ዕድል ዝፈጥር ምዃኑ እውን ይግለጽ ኢትዮጵያ በዚያ ክሮስ ስትሄድ በሶማሌ ክልል ሶማሌ እንትንወስድ ብኻልእ ወገን ህዝቢ ሶማሌ ኣሎ እዩ ሶማሌላንድ ተወሲድኻ ሓደ ዓይነት ቋንቋ ሓደ ዓይነት እምነት ዘለዎም ህዝብታት እዮም ዘለዉ ናብ ኬንያ ተኸይድካ ተመሳሳሊ ነገር እዩ ዘሎ ስለዚ ተሓባቢርና ንምዕባይ ዕድል ይፈጥር እዩ በጣም ፕሪዲክተብል የሆነና ትጽቢት ዝተገበረሉን ሕጊ መሰረት ዝገበረን ስምምዕ እዩ ግቡእ ዝኾነ ስምምዕ ዘለዎ እዩ ምስ ኩለን ሃገራት አፍሪካ ተሓባቢርካ ንምስራሕ ዕድል ዝፈጥር ስምምዕ እዩ بسلامو منقدي نازم قدات مفتاح عدلايو حتى بر بحري إثيوبيا نخلهم قربا بالتهاجرات تربحت كم زقبرون أتهم أمباسادرات قليزهم يوم حاولتي أكسوم أب حدقا كم زركب ممحدار اتاختم عفليتهم اتي حدقا بمردا كلهم أكلات فتطر بالرب مقبر هلونا اتي حاولتي كوحسو خمس قبا اتم ممحدار تقوي علوم أباد دمك أتوصخلو مجلتي سلطانة أكسوم زخنة حاولتي أب حدقا كم زركب كنتيبا كتما أكسوم قليسهم تحاولتي هلونون دحننتون كحلوها بمقبار لعلو خلو قدامنا توهبو كسر حلو كم زقبا اتوم كنتيبا حبيرهم ناي نسكو ختما خون زلعل ترازات حاولت أخسومي سلازي هلونا دحننتن حاولت أخسوم كان مخلنا لعلو خلون تخرس زلي قداي هزوز دقاف ونزلي أيو ياو مس منقصة طاليان بستقر متحوار منقصة إثيوبيان منقصة طاليان بسقور ومردا نمس أقان ما دابت حيز خمسة نورا نفلتينا وز حلفة ون استوسن ركبات ناي حبريت علو تحت غيرهم نيرهم دلونات كم زلو فندن مقبار حساب كم زلو زتسمع نجار نيرو بيجبط قلنا وتباري سجران سلازنا مجمر يا خجبر اللوز بهال تحاول تدحنا تمحلاوي حاولتي أقسم باستفلالو مغنياتات هلونو أب حدقا وديقو كم زركب زحبرو كنتيبا كتما أقسم أيتا بابا برهانة زملكتهم أكالات مصنعات بمكياد تحاولتي كتقانا اللوزخيل عدل كفتري قبايلهم أو تحيث تحاولت وكرسة مريت سفيح ماي كم زلو حبريتاتات النواسو يخد له ياو زمايزي من جتايو خصنا خرا له كلا يفتح ورت زفتره تصعنو التو تصعنو ونتايو بخميك ايو كل خاز كال زلو نكرا له بصار ساي درجه ما كم تقدم بيلنا زولنا يفت وان كوينات عبيتي كبت برهتات قنبلاتات نفتخاوي علو سلازنور بو مخنيات زوص حسا خمس هلون يقمتيو سلاز زيتات ماخل بمغر تولو قدامنته توريزم كسرح زلو قصر حدا زحاولت زيد حنا تحلي خيد أو زملكتهم أكلات ناي منقصة أكلات ناي جزام حدار تقرأ يكون فيدرال منقصي نزي حاولتي كلمة حبهم زقنا العدل كفتر عالم الخوات أكلات وفي الليل ما ناي طاليان منقصتن إمباسينون أو تزوجوا مرة سنة يسرح عبرت يخاطل زقات أمزينا ملأختنا خن حلف ندلي توريزم أكسوم نمن غاح مس تور أوبريترات هوتيلاتن محبر السب نقدن بحباري سرح ملاو زحبرو كنتيباتا كتما
ኣክሱም ቱሪዝም ኢትዮጵያ ኣብ ምልዕዓል ዘሎ እጃም ብምግንዛብ ፍሉይ ቆላሕታ ክግበረሉ ከም ዝግባእ ኣብሪሆም ምስ ቱር ኦፔሬተራት ክግበር ዝግባእ ስራሕቲ ምስ ሆቴላት ዋና ትካላት ሆቴል ምስ ተኣሳሲሩ ዝውሃቡ ኣገልግሎታት ደረጃኦም ክመሓየሽ ብፅሬትን በተመጣጣን ዋጋን ዝቐርበሉ ዕድል ንምምችቻው ከም ከተማ ምሕዳር ምስ ማሕበረሰብ ንግዲ ብምዃን ሓቢርካ ዝስራሕ ኣብ ማእኸል ዓዲ ዘሎ ቱር ኦፔሬተራት እንተኾነ ኣክሱም ዝህልዎ ጽልዋ ኣብቲ ናይቲ ዓዲ ናይ ኢትዮጵያ ዝበሃል ሴክተር ቱሪዝም ዝህልዎ ጽልዋ ግምት ብምእታው ናይ ኣክሱም ሴክተር ቱሪዝም ተነቃቂሕ ማለት ያው ላሊበላ ተነቃቂሕ ኣሎ ምንቅስቃሳት የሎ ማለት እዩ ጎንደር ምንቅስቃሳት የሎ ማለት እዩ ነዚ ብቼን ሒዝዎ ዝለዓል ስለ ዝኾነ ያው ብፓኬጅ እውን ክወጽሑ ስለ ዝደሊ በጻሕቲ ዓዲ ስለዚ ብቁልጡፍ ዞም ከምዚ ዝበሉ ነገራት ንክፍትሑ ኣብ ኣክሱም ማእከል ዝገበረ ናይ ፕሮሞሽን ናይ መስሓብ ስራሕ ክስራሕ ተጽዊት ይግበር ኣብ ዝሓለፉ ዓመታት መንግስቲ ፌደራል ምስ መንግስቲ ጣልያን ብሓባር ብምዃን ሓወልቲ ኣክሱም ንምጽጋን ጻዕርታት ምንባሮም ዝዝከር እዩ ዜና ወጻኢ ውድብ ሕብራት ሃገራት እስራኤልን ሃማስን ዘካይደኦ ኩናት ብህጹጽ ደው ንከብላ ጻውዒት ኣቕሪቦም ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ተኽሲ ብቕልጡፍ ደው ንኽብል ሓድሽ ጻውዒት ኣቕሪቦም አንቶኒዮ ጉተሬዝ ኣብ ግብጺ ኣብ ዝርከብ ራፋሕ ኣብ ዘካይድዎ ዘሎ ዑደት ብምዃን ኣብ ዘስምዕዎ መደረ ኩሉ ዓይነታት ምልዋጥ ተኽሲ ደው ዝብለሉ ሕዚ ኢሎም እቲ ጥሜትን ዓጸቦን ሰብ ዝፈጠሮ ከም ዝኾነ ብምግላጽ ክውገድ ዝኽእል ዝነበረ ምዃኑ ድማ ተሓቢሩሎም ጋዛ ብሰብኣዊ ሓገዛት ክትዕልቕለቕ ሕዚ ግዜ እዩ ዝበሉ እቶም ዋና ጸሓፊ ብወገን ግብጺ ናብ ጋዛ ከኣትዋ ዝተዳለዋ ሰብኣዊ ረድኤት ጸዓና መኻይን ምኽልካል ኢሞራላዊ ኢሎም እስራኤል ናብ ጋዛ ገደብ ዘይብሉ ሰብኣዊ ሓገዛት ንኽኣቱ ክትፈቅድ እውን ጸዊዖም እቶም ብሃማስ ጅሆ ተታሒዞም ዘለዉ ንኽፍትሑ ጻውዒት ኣቕሪቦም እዮም ክብል ቢቢሲ ጸብጺቡሎም ብሕቡራት ሃገራት ዝድገፍ ትካል ኣብዚ ሰሙን ኣብ ዝገበረው መጽናዕቲ ኣብ ጋዛ 1.1 ሚልዮን ሰባት ህልቂት ከስዕብ ንዝኽእል ጥሜትን ዓጸቦን ተቓሊዖም ከም ዘለዉ ገሊጹ ዩክሬን ኣብ ልዕሊ ክልተ መራከብ ሩስያ መጥቃዕቲ ኣየር ምፍጻም ኣፍሊጣ ዩክሬን ኣብ ግዛኣት ክሬምያ ኣብ ዝርከብ ጸሊም ባሕሪ ብዝወሰደቶ መጥቃዕቲ ኣየር ኣዞቭን ያማልን ዝተባሃላ ክልተ መራኸብ ሩስያ ከም ዝወቕዐት ጦር ሃገር ኣፍሊጦም ካብተን መራኸብ ተወሳኺ ሓይሊ ኣየር ሩስያ በጸሊም ባሕሪ ዝጥቀመሉ ማእኸል መራኸብን ካልኦት መሰረተ ልምዓታትን ከም ዘዓነው ጦር ዩክሬን ገሊጹሎም ሰመዚ ክሬምያ ብግዶኦም ዩክሬን ሴቫስቶፖል ኣብ ዝተባሃለ ወደብ ክሬምያ መጥቃዕቲ ኣየር ከም ዝፈጸመት ብምግላጽ በቲ መጥቃዕቲ ሓይሊ ባሕሪ ሩስያ መልእኽቲ ዝለኣኸሉ መተግበሪ ቴሌግራምን ህዝቢ መጓዓዝቲ ጀላቡን ጉድኣት ከም ዝበጽሖ ገሊጾም ኣብቲ ከባቢ ካብ ዝነበራ 6 ጀላቡ እተን 5 መስትያተን ተሰባቢሩ ይኹን እምበር ዝተጎድኡ ጀላቡ ኣብቲ ዕለት ጽገና ተገይርሎም ኢሎም ሰመዚት ሃገር ሓይሊ ባሕሪ ሩስያ እቲ መጥቃዕቲ ንምክልኻል ብዝወሰዶ ጸረ መጥቃዕቲ ልዕሊ 10 ዝኾና ሚሳኤላት ዩክሬን ብምውቃዕ ከም ዝሓምሸሸ